ہما ایم سی اے، اے سی ٹی ڈی ہما ایم سی اے، اے سی ٹی ڈی ہما اسٹیبلشمنٹ اے، اے سی ٹی ڈی ہچ وڑیں ادارہ نہیں، اے سی ٹی ڈی بنائینگ بوتا خاص و خاص ہمے واسطہ کہ اشانا یک جوازے بہ ملی، اشانا یک جوازے بہ ملی۔ مئے بلوچانا پدا راضی بوتا، ہمے سی ٹی ڈی ءِ توکا بھرتی کنگ بوتا، سپاہی بنائینگ بوتا کہ ما وت ما وتا خانہ جنگی ءِ شکار بہ باں۔ بلے ما شما بزانیں کہ مارا دشمن ءِ نظر ءَ چہ چارگ بوگا ایں، مارا دشمن ءِ نظر ءَ چہ چارگ بوگا ایں۔ آہانی مائنڈ سیٹ ءِ توکا ہر وقت ءَ شک موجود ایں بلوچ ءِ واسطہ، ہر وقت ءَ شک موجود ایں بلوچ ءِ واسطہ۔ آ بلوچ ءِ سر ءَ کدی بھی یقین کت نہ کناں۔ بلے ما پیغام دیگ لوٹیں اعلیٰ عدلیہ را کہ اعلیٰ عدلیہ شمئے واسطہ یک شماتے بلائیں ہمے ادارہانی نیمگا چی، شمئے وتی بنائتگیں ہمے قانون دانانی نیمگا چی کہ مرچی بلوچاں بچارے، مرچی بلوچانی مات و گواراں بچارے، یک میتے گونی ادا شہید فدا چوکا نشتگا۔ ما پدا دست بندی کنیں وتی سجیں سیاسی پارٹیاں کہ بس کرے نوں، نوں بس کرے، بس انتی، بس انتی نوں بابا، نوں من کئی کرا دگہ پریات بکناں، کیرا چی ما دگہ بلوٹاں۔ آ کہ ملکی، آ کہ ملکی، آودے ہوا مئے وڑ بزگ نہیں، آودے ہوا مارا بزگی، آ نمائندہ نہ دیا، آ نمائندہ آنی ذمہ داری بی کہ آ ہوا ما، آ وتی شہریانا چوں تحفظ بدیا، چوں روزگار بدیا، چوں آنی حفاظت بکنا۔ بلے ادا مئے، ما بچارے فوجی، مئے لاش ایرا، بے گناہیں بے میاریں لاش میت ادا ایرا، اے گوار و ماتانی چک گار و بیگواہاں۔ مئے کجا نمائندہ مرچی؟ پیش دارے منا یک نمائندہ شما۔ ہر کس روگ آئیں بلائیں بلائیں شمولیتی پروگرام، ہزاروں مردم یک جاگہ کنگ بوگا شمولیتی پروگرام۔ پیش دارگ لوٹاں اسٹیبلشمنٹ آرا، پیش دارگ لوٹاں پنجاب آرا کہ اشی عوام منی گوما گونی، عوام منی ہمراہی۔ بلے ہی بزگیں مات و گوار، اے میتانی واسطہ یکے نئے، ہمے واسطہ نئے کہ اشانی کشوک ہمے اسٹیبلشمنٹ ایں۔ اور اسٹیبلشمنٹ ءَ چہ بغیر مئے نمائندہ وانچینا کہ باتھ روم ءَ تک نہ رواں، تاکہ اسٹیبلشمنٹ ءَ جست نہ کناں، باتھ روم ءَ بھی نہ رواں۔ چی بگوشاں نوں اشانا؟ ما اگاں اشانی واسطہ استعمال بکناں کہ غیرت ءِ آپی وتی چماں مان بکنے، غیرت ءِ آپی وتی چماں مان بکنے، گڑا ما غلطاں، ما غلطاں کہ بے غیرت جوڑ مبے، بے غیرت جوڑ مبے کہ مئے میت مرچی چوکے سرا ایرا، مئے مات و گواری چارراہانی سرا نشتگاں، ما میاری نیاں۔ بلے منافقت ہر دورا بوتا، ہر وقتا بوتا، نبیانی ٹیما بوتا، ہما ٹیما بھی منافقت بوتا۔ اے منافقت مرچی بھی مئے گوش مئے توکا موجود ایں۔ اے مئے گوش مئے توکا موجود ایں۔ اے ہما وروکے وڑا مارا شمارا ورگا ایں پہ وتی چند ہی دنیائی مفاداتانی واسطہ۔ بل ما شما شر بزانا، قوم شر بچاری، شر بزانتے سرپد ببی کہ مئے خیر خواہی نیاں۔ اشانا وتی جندے مراعات لوٹی، اشانا وتی سیٹ لوٹی، پمیشا مرچی ما بلوچی وڑ بزگاں در پدر۔ بلے مئے گوش مئے یونٹی، مئے گوش مئے اتحاد، مئے گوش مئے یونٹی، مئے گوش مئے اتحاد، انشاءاللہ ظالمانی سرا جلاکا۔ ما شما اتحاد بباں، یکجا بباں اور مشورہ گما وتی فیصلہ بکناں، انشاءاللہ آنی سر جلا باں اور ما شما کدی بھی ناکام نہ باں۔ شہادت یک مزنیں درجہ ای، شہادت آ چہ مستریں درجہ نے۔ ہر وقت پنچ وقت نماز ما کناں مئے دعائیں، یا اللہ مارا شہادت موتا بدے، یا رب پاک مارا شہادت موتا بدے۔ خوش نصیبی آ شخص کہ آئی ءَ شہادت موت رسی۔ اے دنیا ویسے زندگی جاگہ ہی نہیں۔ مانا اے دنیا ءَ گا مئے وجود ہما جہان ءَ بنتا۔ بابا آدم علیہ السلام ہما جہان ءَ پیدا بوتا۔ اما بی بی حوا ہما جہان ءَ پیدا بوتا۔ یک سزا ءِ طور ءَ آئی ءَ را اے